من خودم توجیه به زور میدم انگلیسی نمیشونده. همین برای مایده تولد میشود که تو دامن ته من جواب میتیم. خودی من وترینر هستم. اونجا 2 سال زیاد میشد از همین داروها استفاده میبرم. با شریکای من هستن که دکترها از همین داروها استفاده میبرن. برای این ما باید حتما ویتا ادیه یک کنیدیا حاضر با وقتی این چی شده گیدیا چولاقی اسپری دغلانه رفتار میکنه با همون گوسفند. این با دیکلوفناک هر دوش کاری دیگرش رو تیز میکنه. قطیق شو میتیند دخرا میتیند اما خیلی چیزا. این یک چیز است. اولی بهار که شما اگر از کرم مثلا چخیلی که در پیشتر گفتم لیوکلوزن که دادید مثلا ارگانیسمش رو از گیجه تازه کردید، گوسفند ما خوش خورسر میتیم. اكو ما هم تو گفتن نمیتوانیم که سلفه گوسفند از حساب باره میغلطه. این هم در گوسفند میشه هم در چربای کلام گارانتی میتید که همین صد همین کورش جواب میگوید. باز یک چیز نگفتن نماند که دارو طرز درست استفاده بردن، طرز درست نگاه و بین کردن دارد، ترانسپورتировка хранение دارد. اینا دکترای خوندگی دارن. اگر ما کسبی باشه مقصد کار کردگی باشه اینا خوندگی هر یک دارو را گرمش وزن گوسفند همشه باید ما جواب تو میتیم. نمرشون ترجمه سلام علیکم بینندگان عزیز. امروز ما در شرکت سامانوید با خواهش بسیاری پادپیسچی‌ها برادری عزیز را 10 مرده را دعوت نمودیم که در موضوع همین بیماری‌های گوسفندان سوال و جواب کنیم و کمی هم باشد برای شما معلومات مفید پیشکش نماییم. مرحمت برادری عزیز، سلام علیکم، خوش آمدید به شرکت ما. چی سوال ها داشته باشید آیدی بیماری های گوسفندان مرحمت پیشکش نمایید، ما به سوال های شما جواب میدیم. همین حاضر وقتی بهار شدگی وقتی علف کبود شد هم کرمی گوسفند زنده میشه دیگه هم کرم روده. بله درست. در اولی بهار اساسا همین گوسفند که علف تر میخورد کرمی روده معده جگر همین بسیار میشود و همه راه درست و آسان برای بره ها لیوکلوزن که در ترکیبش هم البندازول دارد هم کلوزانتل دارد که هم برای کرمی روده و جگر و هم کرمی شش رو میگیرد. گروه نیماتود، سیستود و تریماتود میگویند. همین ها رو میگیرد. این 2 میلی گرمش برای 10 کیلو مثال وزن زنده حساب کرده خوراندن میشود. این برای من گوسفندان برای درون روی و برای گوسفندان موهاشون میریزد. این چیزها برای پارازیت های بیرون میگوییم اکتوپارازیت ها باشد. من این ایورمک این برای پارازیت های بیرون ریش شبوش میگوییم ما به زبان خودمان. این 1 میلی گرمش برای 50 کیلو وزن زنده زیر پوست یک مرتبه میکنیم و میتوانیم اگر مثال همون بسیاری بد باشد همون شبوش های بیرونه بعد 14 روز ما میتوانیم دویم باره همین چیز رو استفاده بریم. البته که این افکت خوب میدهد. اما بعد حاضر با چی میشود همین برای مایده تولد میشود که همون برای مایده 2 روزه 3 روزه میشود با اینجا دستاشون ورم میکنه خستم میمونه. بله این چیز وای میگن بلمیشش نی بله است. این بیماری میباشد که همون برچهای معده خواه وقتی که در بطن همون گوسفند است ویتامین ها نمیرسد، مثال ماکرو میکرو المنت نمیرسد. از همین سبب و یا کم ایمونیته تولد میشوند و این نورسایی ویتامین ی و سلین میشود که همین به همین حالت آورده میرساند. موشک‌ها خوب کار نمیکنند. برای این ما باید حتما ویتا ادیه مثال ویتامین ای داشته باشد اساسا یکی، چون که همین ویتامین ای برای کار موشک‌ها خیلی خوب میباشد. تا 3 مرتبه اکل میکنیم حتما این چیز خوب میگیرد همین کسلی را. در ترکیبش ویتامین ای داشته باشد خواه مولتی ویتامین خواه مثال ادیه کدامش که باشد افکت خوب میتد برای همین بیماری بلمیشیشنی بلیز میگویند. رحمت اکا جان. اما حاضر با وقتی چی شدگی دیگه چولاقی دهن دردم خیلی چیزا چلاقی شده باشد البته چلاقی و مثال برای دهناشون برای یره خواه مثال خواه در پا هست مثال یره در پا میشود مثال تگی سوم خواه مثال در دهان یره میشود تروکس سپری ترکیبش اکسیتراسکلین دارد. این یک روز 2 مرتبه مثال همون دهان رو ابروبادکا میکند از همین سپری تروکس سپری. و برای درد مثال هم درد حرارت التهاب مثال 2 درجه میگن ما باید دیکلافناک 50 این 1 میلی گرمش برای 20 کیلو وزن زنده 3 روز پای هم اگر بیماری مثال دوراندراز باشد مثال حالتش بد باشد تا 5 روز پای هم میتوانید استفاده برید داخلی موشک. و البته که برای
پهن نشدن میکروب ها. تروکسیلین لا антибиотик گروه تتراسیکلینی. این با دیکلوفناک هر دوش کاری دیگرش رو تیز میکنن. مقصد همون بیماری در یک هفته نه، در 5 روز نه و در 3 روز اگر هر دوش استفاده برید با همین دیکلوفناک 50، البته که دهانش رو باید با همون سومرونیز ابرابطه کنید، خوب شدن میبرود. اگر مثال فقط پا باشد و دهان نباشد، مثال بسیار از پاهاشون میقپند و یا باید میدنی کوپرات خاطر ونشکه کردن کار همشون میگذرانید، این چیز هم نیز خیلی افکتی خوب میدهد. بسیارتر در منطقه های شما یا که خودی شما به همین گوسفند پروری مثال شوق زیاد دارید، به همین چیز سر و کار دارید، بسیارتر با کدام بیماری ها روبرو میشوید؟ پرابلم مثال اساسی شما چیست در همین ساحه گوسفند پروری؟ همه اساس بسیارتر حاضر همین کسل میشدگی مالا حاضر همین چی میشن دلش آب میگیرد که همه خیلی میشن. بله وای بیماری برادزاد میگویند. این چیز در عین حال مثال تبابت مفید مثال اسپسیفیک که چنین ندارد. این چیز خیلی اگر آدم سر وقت مثال خیلی آنتی بیوتیک کنی ممکن، لیکن این 90-95% اینا میمیرن وقتی که به بیماری گرفتار شد. این چیز را ما باید پیشگیری کنیم، یعنی باید واکسینه کرده شود. مخصوص واکسینه پروتیفیمی برادزاد انتراتاکسیمیا دارد، باید همین چیز واکسینه را باید ما استفاده بریم. در همین وقتی که گوسفندا میسولفن انا با آدما قطیق شو میتیند دوغ شو میتیند اما خیلی چیزا همین چی در کره که مثلا از میشون که گوسفندا مثلا سولفه میشون انا چند خیلی کل شو میکنن، اما بعضش ناز میشد بعضش ناز نمیشه، همین خراب شده آخر میمیره. انا یک چیز است سلفه در گوسفند مثال یک سببش حسابی وسپلینی مثال همین لیاخ که میشه ششم میشود، یک سببی سلفه شدنش. باز یک سبب اساسی دیگرش این وقتی که کرمی مثال جگر میشه، یک کرم است که در همون شش میشود، نامش دیکتاکاولوز است و همون کرم وقتی که در درون شش ها حرکت میکند و باعث میشود که همون مثال همون گوسفند سلفه میکند. اولی بهار که شما اگر از کرم مثلا خیلی که در پیشتر گفتم لیوکلوزان که دادید مثلا ارگانیسمش رو از گیجه تازه کردید، البته که باید بعد از آن ما باید آنتیبیوتیک خود گروه مثال نه تتراسیکلین یا که تروکسیلین نه یا که مثال گروه پنیسیلین باشد، پنستریپ، هر دوش مثال میتواند این گروه پنیسیلین پنستریپ 400 این گروه تتراسیکلین مثال میتوانیم خواه از این کدامش که مثال ما دسترس باشد میتوانید خواه از این یا مثال 1 میلی گرمش برای 20 کیلو وزن زنده یک مرتبه میکنید، با بعدی 48 ساعت یک مرتبه دیگر میکنید. این برای وسپلینش مثال اگر وسپلینی داشته باشد، اگه ما هم تو گفتن نمیتوانیم که سلفه گوسفند از حساب وسپلینی از مثال شمالی که حساب یگان چی گویم یا حساب کیر ما انی کردن نمیتوانیم. همه خیل یک نشانه هاش مثال میشد که اگر سلفه از دهان بینیش مثال آب میرود، این وجه حساب مثال وسپلینی میگن، وسپلینی مثال یخ میگن. اگر هم تو به یگان آبروی هم خیل سلفات اگر این وجه از حساب کیر میشود، خراب هم میشود رفته چون که وای کرم از دوران وای پیتاس کرده میخورد. همون به ما باید البته لیوکلوزان یا که البین دادن در کار همون گوسفند به. انا یک چیز دیگه کجا همین وقتی که گوسفند ما خورسر میتیم همین بعد 1 ماه 2 ماه شدنش انا رو 3 ماه شدنی باره میغلطد، مثلا ولی نارسو باره میغلطد نه چیزو میشه ابورت شدنی مثال ابورت کردن گوسفندان این مثال یک تاش مثال کسلای اینفکسیونی مثال میتونه بروسلوز باشد، میتونه مثال خلامیدیوز باشد، کسلای اینفکسیونی که مثال باعث میشوند که همون گوسفند ابورت میکند. باز ابورت بشد الیمنتر، یعنی که از نارساگی همون خوراکه ویتامین مثال نمیرسه ارگانیسم که همون گوسفند برای خودش پیتاس میکند و گوساله درونی بد تامین کردن نمیتواند، از همین حالت ابورت میکند. این چیز الیمنتر ابورت میگویند نمیرسد. دوم از زهرآلودشوی مثال یگان علفی زهرآلود میخورد یا که یگان چیزی زهرآلودی سخت میگذد، از زهرآلود که میشود از این حالت نیز وای از خونی همون مادرش پیتاس میکند و همون حالت وای ابورت کردنش ممکن وای گوساله وجه نازک میماند و هم ابورت میکند. و باز تروماتیسکی ابورت میشود. تروماتیسکی ابورت این وقتی که مثال یگان میغلطد یگان اودر میخورد گوسفند ابورت میکند. این هم در گوسفند میشود هم در چربای کلام مثال اودری سخت جنگ میکنن بین خودشان، این چیز با که ترانسپورتیروف که میشود استرس سخت میگیرد، مثال ابرشینی سخت معمول مثال دغلانه رفتار میکنه با همون گوسفند، این چیز هم ابورت میکنه همون گوسفند باشد هم گاو باشد هم ابورت میکنن. این چیز وجه
ҳам стресс мегирад ё ки удар мехӯрад, травматически аборт мешавад. як сабаби аборти дигар идиопатически мегӯям, яъне ки айб аз ҳамон худи барачаи дар батн буда, яъне ки мисол ё ки инвалид аст ё ки мисол ягон дефект дорад. як кунедия ҳаму мақсад гӯспанда мо вақте қушқор сар метем анализ ягон чи намекунем, ҳам ту сар метем, ҳамине мақсад ягон дорӯ ҳай ки мақсад 1 2 10 50 партов дар давомаш ягон пешгирӣ, ягон табобат мекарди, ягон дору ҳаст дада? бале, мисол барои пешгирӣ агар бошад, аввал шароити нигоҳубини хуб бошад, мисол хай вай набошад, албатта ки мо бояд витамин АДЕ ё ки мультисупер, таркибаш ҳама витамин дорад. Организм ки ба ҳама витаминҳо таъмин шуд, албатта ки ҳамон гусолача ё ки ҳамон барачаи дар батн бударо таъмин карда метавонад. уже алиментарни аборт намешавад. вақте ки травма нагирифт, мисол ягон чизи заҳролуд нагирифт, нахӯрд, мисол мо нигоҳубини хуб мекунем, албатта ки витамин таъмин кунем, аборт намекунад. ба ғайр аз оне ки касалиҳои инфексионӣ набошад, чӣ хеле ки гуфтам, мисол бруцеллозу хламидиоз набошад, ино касалиҳои инфексионӣ мебошад. Ино мисол ино бояд нобуд карда шаванд. Касалиҳои инфексионӣ набошад, агар травма нагираду хурду хӯрокаш набошад, аборт намекунад. пеш аз ҳамин қушқор сар додан, агар ҳамин қушқор пеш аз сар додаш ягон намуд укол ягон чӣ кардан? бале, агар роҳи дурусташа гӯем, бояд пеш аз қушқор сар додан мо бояд аввал ҳам аз гиҷаҳои дохилӣ тоза кунем, ҳам аз гиҷаҳои беруна. ва агар мисол ягон воспалительный процесс дошта бошад, мисол ин чиз асосан дар гӯсфандоне ки мисол ҷудо ҷудо нигоҳ мекунанд, ягон воспалин дошта бошад, антибиотик укол мекунанд. лекин мо бояд асосан гиҷа, чизи асосие ки мисол ҳамон гӯсфанда ба талафот мебарад, кирми ҷигар, кирми мисол ҳамин рӯда мебошад, ино мо аввал укол карда баъд сар додан кор. Чаро? Чунки таркиби мана ҳамин ивермеку, ҳамин гурӯҳи ҳама ҳамин ивермекҳо ин заҳр аст. Ҳамон кирмам организми зинда ҳисоб мешавад. Дар кирми зинда, кирм ки дар организми ҳамон гӯсфанд питатсия мекунад, ин заҳр аст дар омада ҳамон кирма безиён карда мисол мекушад. агар мисол надониста мо вақте ки гӯсфанд ҳомиладор асту дозара зиёд кунем, метавонад ки аборт кунад. ё ки кадом намуд албин бошад, мисол ё ки инвермин бошад, агар ҳомиладор бошаду мо дозаи зиёд кунем ва аборт мекунад, чунки инам заҳр ҳисоб мешавад. мо бояд тошна дозара уташнид карда баъд мисол истифода барем. барои ҳамон пеш аз ҳамон қушқорҳо ба сар додан мо бояд албатта аз гиҷаҳо тоза кунем. як проблемаи асосӣ баъди қушқормонӣ метавонед мисол ҳар як моҳ, мисол ки 15 рӯз баъд витамин укол кунед. ин чиз барои ҳамон ки ҳамон гӯсола дар ҳамон гӯсола ҳамин гӯсфамин дар батни ҳамон модараш хуб инкишоф ёбад. ана бародарҷон, ҳамин ширкати шумо сомон чӣ? Сомонвет. ман худам тоҷикӣ ба зур медонам, ҷа англисӣ нависондед. ҳамин мақсад хеле гарантия метиҳад ки мақсад ҳамун одамое ки мехаранд, мақсад ман ё дигар молдоро фармодор касе ки мехарад гарантия метиҳад ки ҳамин мақсад ҳамин кораш ҷавоб мегӯяд? бале, албатта, чунки як чиз аст, дорӯҳои мо бале ба талаботи ҷаҳонӣ ҷавобгӯ мебошанд. мо худи ман ветеринар ҳастам, уже 2 сол зиёд мешавад аз ҳамин дорӯҳо истифода мебарам. боз шарикҳои ман ҳастанд ки духтурҳо аз ҳамин дорӯҳо истифода мебаранд. боз як чиз ногуфта намонад ки дору тарзи дуруст истифода бурдан, тарзи дуруст нигоҳубин кардан дорад, транспортировка, хранение дорад. мисол дорӯе ки шумо бурда дар офтоб монеду нодуруст мисол истифода баред, ё ки мисол гови шумо ё ки чорвои шумо вазнаш калон бошаду дозаи кам истифода баред, баъд мегӯянд ки мо истифода бурдему дорутон эффект надод. ин чиз бояд аввал дуруст нигоҳубин карда шавад, дуруст истифода бурда шавад. мисол тақрибан мо донем ки ҳамин чорвои мо мисол 50 килограмм вазн дорад, ҳамонаш бо нигоҳ карда додан дар кор. баъзеҳо мисол дорӯҳоро зиёд медиҳанд, реаксия метиҳад, ё ки намебардорад, мемирад. мисол реаксия медиҳад, сипасат кардан наметавонанд, наҷот додан наметавонанд, чунки дозаи дору ки зиёд шуд, вай организм вай бардошта наметавонад. хоб кадом дору ки набошад. мо баъзе ҳолат мешавад ки баъзе витамина мисол соҳибаш ки зиёд занед, зиёд мезанӣ, реаксия метиҳад. ин хеле ҳолатҳо мешавад. ҳамон чиз дорӯҳо ҳамаш ба стандарти ҷаҳонӣ ҷавобгӯ мебошанд. бале, шумо гиред мана истифода баред, дозаша дуруст карда истифода баред, албатта боз худатон бибинед, бо мо дар тамос мешавем ки мисол чӣ хел эффект дод, истифода бурдед, кадомаша истифода бурдед. албатта ки бо дар тамос мешавем. касе ки ягон савол дошта бошад, мақсад ягон говат касалай, гӯспанат касалай, харат касалай, намиҷам менависонед, ҳамин бародаро иншаалло ки ҳаматонда ҷавоб метиҳанд. ино духтурои хондагӣ доранд. агар мо касбӣ бошем, мақсад
کارکردگی باشه، اینا خواندگی هر یک دارو گرمش وزن گوسفند همشه برات ما جواب تو میتیم. نامر ترجمه سازنده شد اخه کنیمو نام تلفن گویمی نیمی اما نام شرکت نمونه نکن. نامر شرکت اون دیگه یک میگن نامر رقم تلفن شرکت 9 3 3 4 4 3 3 3 4 4 سه چهار تا چهار سه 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 07 3 3 4 دیگه نامری شرکتی سامونوید 07 33 44 44. کسی چی سوال و چی درخواست دارد در این نامرو زنگ میزند یا که در کامنتارشو می نویسند، انشاءالله همه گیتون ده جواب میتیم. خداوند نگهبانتان باشه، در امان خدا باشه. تشکر زیاد.